بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان رنگ نا پروگرام تلار گال اٹی اٹ عبدالرازق ابابکی۔ بلوچ راج نا ہرا ٹائم تاریخی پس منظر ءِ ہرنہ، ہرا ٹائم اونا کارکڑد ءِ، اونا زند و بود ءِ ہرنہ، تو اوٹی اسہ بشخ اس، اہم ءُ بشخ اس ننے نظر بریک، او راگ ئنا ءِ۔ ہرادے نن راگ پانہ یا اینو پگہ اودے ایلو کہی انت آتیٹ صنف آتیٹ بشخنگ آن پد اونا پن ڈرامہ مسنے۔ دانا تاریخ چونکہ ہرا ڈرامہ نوشتہی ڈرامہ ءِ یا تھیٹر ءِ، اونا تاریخ تو ایہن تو یونان آن بریک، ولے دانا شاہدیک، دانا تھیٹر نا اسٹیج مننگ نا تاریخ بلوچ راج اٹی ہم ارے۔ نن تینا اگہ سرحال آ برین تو براہوئی زبان it drama تا راگ آتا بنا ہرا ٹائما مسنے، دا اسہ اہم ءُ سوج اسے۔ نن دا پاننگ کینہ کہ راگ ئنا جند ئنا بنا بلوچ سماج اٹ چونکہ بنیاد آن ارے، نن ہچ پاننگ کپنہ کہ دانا اسہ پورو ءُ تاریخ اس، دا وجہ آن پاننگ کپنہ کہ دا ننا خلقی زند اتو، ننا راجی زند اتو دانا اسہ سوگو ءُ تعلقداری سے۔ تو نن دا پاننگ کینہ کہ بلوچ راج ئنا بنا غان دا اوڑتون ہندن گنڈوک برسا کرینے۔ ارٹمیکو ہیت ہرا مریک او دادے کہ دانا نوشت نا دروشم ہرا ٹائم آن بنا کرینے، دنکہ براہوئی زبان نا جند ئنا ہرا نوشتہی دروشم ءِ، او اونا تاریخ ہندن متکن اف، یا نن دا پاننگ کینہ کہ اگر نن مطلب حقیقت آتے سمجھن یا حقیقت آتے پہہ مرین اور حقیقت آتے منن، راستکی تے منن، تو دا براہوئی زبان نا نوشتہی تاریخ نا نن تو متکن ءُ شاہدی افک۔ دا اسہ راستکی سے۔ اور دانا مطلب اسل the if کہ ننا زبان نزور انگا زبان تیٹ حساب مریک، دن افک۔ ننا زبان نا تاریخ اس یقیناً ارے، چونکہ ننا قومی تاریخ، ننا ڈیہہ ئنا تاریخ، ننا روایت آتا تاریخ، نن تو ہندنو، نن ہرا ڈیہہ اٹ تعلق تخنہ، بلوچ راج ہرا ڈیہہ اٹ زند تدیفنگ ٹی اونا اسہ ہندنو بھلو تاریخ اس کہ شاہدیک اریر کہ داڑے زند مسنے۔ تو لازمی ءِ کہ دا زبانک ہم ہندن متکنو، براہوئی زبان ولدا ایہن ہم ڈیہہ ئنا متکن انگا زبان پاننگک، بلوچ آتا اولیکو زبان پاننگک۔ تو دانا ایہن ہم تاریخ اسہ بھاز بھلو، اور راگ ئنا اگر ہیت ءِ کینہ تو دا ہم یقیناً او زبان تا بنا غان دا خلقی شاعری مرے، راگ آک مریر، داستانک مریر، دافت زبان تون اوار اوار، بلکہ نن زبان پن کہ راج اتون اوار اوار، راج اس ہرا ٹائم بنداو تخک، ہرا ٹائم او اواری ٹی رہینگ نا بنا مریک تو داک اوڑتون لچوکو۔ نوشت نا ہیت ءِ کینہ تو براہوئی ڈرامہ ءِ تحریر اٹ بھاز ہُرے آن پد اتنگانے، اور دانا اولیکو شاہدی نن تون ارے او ماہتاک بلوچی نا ءِ۔ ماہتاک بلوچی 1957 ٹی ہرا اونا پنچمیکو تاک ءِ ہمو سال ئنا، اوٹی غلام نبی راہی نا نن تو ڈرامہ ارے، تحریر اٹی نوشت اٹی نن تو اولیکو شاہدی ءِ اور رابی ءِ۔ رابی اسہ ہندنو ڈرامہ اسے، حالانکہ دا چنکو ڈرامہ اس نوشتہ کننگانے، چنکو راگ اس نوشتہ کننگانے، ہرانا بیرہ چار ندارہ ءُ۔ بھاز جوانو انت سے، تھیم اسے آ لکھوک ءِ، بھاز نن پاننگ کینہ کہ براہوئی زبان نا اولیکو ہرا ڈرامہ لکھنگانے، ہرا اولیکو افسانہ لکھنگانے، اوفتے ٹی جان ارے، اوفتے ٹی گچینی ارے۔ دا غلام نبی راہی آن ننا براہوئی زبان نا تحریری ڈرامہ نا بنا مریک، ہرا نا کریڈٹ ماہتاک بلوچی ءِ کائک۔ ماہتاک بلوچی نا دنکہ نن مالو ہم پارین کہ او براہوئی زبان ءِ نستعلیق دروشم اٹ نوشت نا، نستعلیق دروشم ءِ دوئی کننگ اٹ کردار ادا کرے۔ او بلوچی ہم اوٹی چھاپ مسکہ و براہوئی ہم۔ بشخنداری سیل ءِ، بجلی ہم اف، گیس ہم اف۔ دا ننا ہمت ءِ، دا کنا ہمت اف، نعیم نا ہمت ءِ، دا جی تران ہمت ءِ کہ اوفک تینا زبان تون است خواہی تخرہ اور دا دوست خواہی ءِ برجا تخانو۔ ای شاید وار وار آ کرے انٹرپٹ مننگ ٹی it. اصل ہیٹر افک، بجلی مف، ہندا وجہ غان۔ تو نن اگر ڈرامہ نا ہیت کینہ کہ براہوئی ڈرامہ ءِ نوشتی دروشم دے تسنے تو اولیکو بندغ غلام نبی راہی ءِ۔ اور نن تو دا اگہ مونی ولا اگر پین بشخ اسیٹ مس نن اوڑے ہم ہیت کینہ کہ براہوئی ڈرامہ ءِ واپس ہرا کتابی دروشم تسنے، کتابی دروشم it drama تے مچ کرینے ایسن، او ہم غلام نبی راہی نا کریڈٹ ءِ۔ براہوئی زبان it the ہرا ڈرامہ ہتنگانے، دانا پشو اگر تعارف اس کیو، دا اسہ ازمکار اسے نا انتے، چنکو تعارف انت اسے، کردار اسے، ہرا دے تینا فن اتون ہنداخس مہر ءِ کہ او ہرا فوٹو ءِ کشانے، او اوڑکن پورا و زندہ ءُ کردار اسے۔ دا مچ آ ہندا اختر پنی آ کردار نا دا پارے پا ہندا راگ پیری کیک۔ راگ ئنا تاریخ نن تو ایہن متکن ءِ۔ دا راگ رابی دادے مچہ پین زیبدار کرینے۔ منت وار۔